Table. شوف هذا ما نفوتوش، لازم هكا. Alors, l'exercice تاعنا دركا, je relie avec le E s'il y a un E dans le mot. Allez, Rodaina. Vas-y, Rodaina. Rodaina. Oui. Table. Table, oui. ضربتي. زعما ما تعرف. مش الاخر. روحي المكتب ولا بعد منا ما تكتبش على القناة. لا لا هنا عندنا يدير. Oui, très bien, Rodaina. Merci. Hi. Maria. Oui. Oui, Maria. La tarte. Vas-y, relis. Très bien. Amani. Amani. Repas. Repas. فيها E. Oui. Vas-y, relis. Très bien. Ru'ya. Bougie. Bougie. Est-ce qu'il y a un E dans bougie? هيا رؤيا، هذا خط ولا زقاق هذا؟ هذه الخط تاعك رؤيا. Allez, Roya, dépêche-toi, on dirait une tortue qui marche. زيدي زيدي اطلعي. ما تهزوش القلم، هزوا السطر داك اللي قدامه. عاودي هزي السطر اللي قدام القلم، ماشي القلم. Non non non، عاودي عاودي هزي السطر، باك حتسطري، ماكش حتكتبي، donc هزي السطر. Voilà، شفتي كيفاه؟ Très bien. هاي دوكا ركزوا معايا مليح. من هاد الربعه كلمات كاينه غير وحده اللي ننطقوا فيها صح ال E. اسمعوا مليح. Tarte، table، bougie، repas. وين هي فيهم اللي ننطقوا فيها ال E، مش يكتب فقط. جاري إعادة الاتصال. تاعك الورقة تاعك. وين ردينا؟ وشي وين الكلمات اللي فيهم؟ الكلمات هذه. وشي وشي Bougie. Oui. Non، وراه ال E. Repas. Bougie. Repas. حسينة. حسينة. Repas. Repas. Donc الكلمة اللي ننطقوا فيها حرف ال E هي repas فقط. اللي ننطقوه ماشي نكتبوه. Donc هو موجود في الكلمات في ربعة، لكن وين يتقرا ونسمعوه في repas. Sinon هنا في tarte ما يتقراش لأنه قلنا في آخر الكلمة لا يقرأ. Table كيف كيف ما نقراهش. Bougie هنا ما نقراهش خلاص لأنه قبله voyelle. Donc le seul وين نقرا c'est repas. Repas هذا هو الوحيد اللي فيه.